اے زنگر برگر نا ہال آ۔ اے عروہ نا حمرا ٹھیک آ رہی ہے، اعظم وی تباہی پٹی ہے۔ دیکھو جی کس طرح ادھر تا ادھر تکنے پے، کہڑے ویلے ایسی ہے، اگے اگے ہوئی تکنے یعنی او۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم، میں جنید بٹ تے تساں تکنے پے ساڑا یوٹیوب چینل کشمیر دیسی کلچر۔ تے اج جناب عالی اساں بچیاں نے نال آئے ہاں۔ جناب بچے پچھے بیٹھے، آئے ہاں اتھا بازار۔ اے بچیاں اج پوڑی نا بڑے دیہاڑیاں بعد اے کوئی کھاساں پیساں۔ تے اس وچ اساں اج آئے ہیں جناب، اس نا ناں ہے بار اینڈ بائٹ کیفے۔ پچھلی دفعہ اساں آئے ساں جناب ٹیبل ٹاک پر، تے اس دفعہ جو ہے نا اتھا آئے ہیں۔ تے ہن جناب اتنا تنگ کیتا، یہ بنا رہا ہوں، بنا رہا ہوں۔ تے اتھا اساں آئے ہیں تے انہاں واسطے کوئی چیزاں آرڈر کرنے ہیں تے اتھا بہی تے کھاساں تے شام نا کھانا کھانے واسطے بچیاں نال کافی دیر تو بعد اج بچیاں نے نال آئے ہیں۔ تے اتھے بازار نے وچ اساں اک دو شاپاں ہی اتھے کھانے ہونے، تے اج اک نئی شاپ پر آئے ہاں۔ اتھے کھانے ہن، تکنے انہاں نا کیا کوئی رزلٹ اور کیسا انہاں نا کھانا اور کتنا ٹیسٹ اچھا ہے انہاں نا۔ ہمارے نال جناب عالی جازم، عبدالہادی، حمرا اور عروہ۔ اساں پنج بندے آئے ہاں، تاں ہن آرڈر کیتا اساں جناب عالی پنج برگر، زنگر برگر، نال پیپسی۔ ہاں۔ اے آنی مڑائی بناؤ۔ اچھا، آرڈر دئی اوڑیا اساں۔ ہن اسی تے تکنے آں کہ انہاں نا ٹیسٹ کیسا ہے۔ ہوٹل جی سی آنے، اتھا پہنچی آئے ہاں۔ تے اس جگہ پر جناب عالی ہے، دیکھو۔ ٹھیک ہے، ٹھیک ہے، تسی بھی کھا لینا۔ پہنچی آئے ہاں، ہن جناب عالی اتھا آرڈر کرنے ہاں کہ کیا کھاسن۔ آپ نے کیا کھانا ہے؟ مجھے زنگر برگر اور چپس اور ونگز، ونگز، ونگز اور پیپسی۔ آپ نے کیا کھانا ہے؟ مجھے زنگر برگر۔ ہاں۔ اور پیپسی اور چکن۔ چکن۔ آپ نے کیا کھانا ہے؟ برگر، چکن اور پیپسی۔ ٹھیک ہے، آپ نے کیا کھانا ہے؟ اور چپس۔ ابھی آپ نے کیا ٹھیک، آپ نے کیا کھانا ہے؟ ہیں؟ چکن پیپسی۔ ٹھیک ہے۔ کھانے کے لیے۔ کیا کھانے کے لیے آئے ہو؟ برگر، چکن، ساری نہیں۔ نہیں، پیپسی بھی۔ چپس اور چپس تو میں نے نہیں بولے۔ بولے نا۔ چپس کس نے کھانے تھے؟ میرا بولا تھا۔ کیا؟ آپ نے کیا کھانا تھا؟ میں نے کھانا تھا زنگر برگر، چکن، کوک۔ اتنی چیزیں کھا لیتی۔ مجھے کیا کھانا ہے؟ زنگر برگر، میں چکن چاٹ، پیپسی۔ پیپسی۔ چکن۔ نہیں تو چپس کس نے کھانے تھے، چپس؟ ہیں؟ پاپا، میں کھاؤں گا زنگر برگر۔ ٹھیک ہے، ٹھیک۔ میں نا بس زنگر برگر اور پاپا، میں کھاؤں گی۔ ٹھیک۔ چپس۔ اچھا جی، اساں آرڈر دئی اوڑیا اساں۔ تے انشاءاللہ تھوڑی دیر وچ اساں نا آرڈر کمپلیٹ ہوئی جاسی۔ اس کے بعد تکنے آں، انہاں نے بچیاں نی چیزاں جیہڑیاں آئی جاسن۔ اساں جائی تے آرڈر دتا جناب پنج زنگر برگر، نال کوک تے نال جناب عالی 10 پیس ونگز نے۔ اس تو بعد جناب عالی چپس، انہاں کیا ہے کہ تساں اپنی تکنے ہو کہ انہاں نے طرفوں چپس کتنے اچھے۔ انہاں ٹوٹل ہر چیز، چھت، ایوری تھنگ، ہر چیز بلیک رکھی ہے۔ چھت وی بلیک آ، خالی لائٹاں لگیاں، اس تو بعد اے سی لگا، اے وی بلیک آ، اے پکھے وی بلیک، بلباں نے اوپر اے سارے سسٹم وی بلیک، لیکن اک رولا ہے کہ انہاں پکھیاں نی آوازاں بہت زیادہ ہیاں۔ اس کولوں اے سی لگے ہوئے نا، تے او زیادہ بہتر آ، تے آواز کم ہوئی جانی۔ اے سی وی لگا، لیکن اے آ کہ پکھے وی انہاں نال لائے، لیکن آواز بہت زیادہ ہی ہے، شور آ۔ خاموشی ہونی چاہیے۔ ٹیبل وی بلیک، اے دیکھو، اے سسٹم وی بلیک۔ بڑی دیر ہوئی، آرڈر اساں نا اجے تک نہیں آیا۔ بچے وی پریشان ہوئے جناب، کہڑے ٹائم ایسی پھر کھاسوں۔ جازم ایک دفعہ پوچھنے واسطے وی گیا۔ اساں جگہ چینج کری اوڑی جی، بچیاں نا صبر نا پیمانہ لبریز ہوئی گیا سا۔ تے جگہ چینج کیتی ہے، ہن اساں ہور جگہ پر گئے ہیں۔ باہر نظارہ وی ہے۔ ہائی وے جیڑی ہے نا، اتھوں گڈیاں شڈیاں گزرنیاں، باہر نا نظارہ وی بڑا زبردست آ۔ ہن اساں ادھر اچھی پئی رہے ہاں۔ تے ہور کتنی دیر ہی ہے؟ کوئی ایک چیز جیڑی تیار ہے، نہیں چھوڑو۔ ہاں۔ تے کیچپ آئی آ، ہن انہاں کی تھوڑا جہا او کرنے آستے۔ تے اوپر انہاں تصویراں لائیاں جناب عالی، جنرل قذافی نی ہے، ارطغرل غازی نی ہے، تے صدر صدام نی، تے نصرت فتح علی خان، تے ایک گورا پتہ نہیں بل گیٹس۔ انہاں پنج تصویراں لائیاں اوپر نا۔ کچھ کس طرح ادھر تا ادھر تکنے پے، کہڑے ویلے ایسی ہے، اگے اگے ہوئی تکنے، یعنی او نول جیڑے انہاں جنگلاں چ تکنے نے، کہڑی سائیڈ پر کوئی چوہا شوہا ایسی دا کھاساں۔ او حساب آ انہاں نا۔ اے جناب عالی ادھر ادھر تکنے، تے کہڑے ٹائم ایسی کوئی نہ کوئی چیز کھانے۔ پھر کہڑے نا سارے پریشان ہوئے۔ کار جناب عالی انہاں نے چیزاں آ گئیاں، برگر آئی ہے، برگر ونگ، زنگر برگر وی آئی ہے، تے اس کے بعد ونگز وی آئی ہے۔ ہن رہی پیپسی، تے پیپسی تو بعد جناب عالی پھر اے چپس وی آئی ہے جناب۔ اس تو بعد، ہاں، ڈرنک کوک ہے نے، کوک آنا۔ ہیں؟ 1.5 لیٹر نال ہی ہے نا، پورا ڈیل ہی ہے نا۔ ڈیل نے وچ جناب عالی ایک ڈیل پوری کیتی ہوئی ہے۔ اس نے وچ جناب عالی پیپسی وی ہے، تے اگوں ہوئی پوچھنا۔ ایسے بچت ہوئی جان۔ نہ پین تاں بچت ہوئی جائے۔ حالانکہ نہیں، جس طرح ڈیل ہونی، اس کے بعد ہی نہیں، ڈائریکٹ اچھی چیز رکھنی چاہیے، بس، دیٹس آل۔ اگلا پیے یا ڈولا یا سٹے۔ کیسا ٹیسٹ ہے جی؟ صحیح، ٹھیک ہے ٹیسٹ۔ میں نے تو ابھی چیک نہیں کیا ہے، میں ابھی سب سے پہلے تو یہ جو ہے نا چپس کھا رہا ہوں۔ چپس ٹھیک ہے۔ اور ٹھیک ہے ٹیسٹ، اچھا ٹیسٹ ہے۔ ہاں ہادی، اچھا ٹیسٹ ہے۔ چلو جی، باقی کھائی تاں پھر تساں کی انشاءاللہ جیڑا نا دسنے آں۔ نی جناب ستیاناس کڈی اے۔ ہادی دیکھو، اے زنگر برگر نا حال آ۔ اے عروا نا ہمرا ٹھیک آ رہی ہے، جازم وی وائی پٹی ہے۔ بڑا پیا۔ برگروں نی انگلی مانجی ہے۔ اچھا جی، فائنلی اساں اے سارا کچھ کھائی چکے ہاں۔ تے ہن واپسی نا انتظامات، اے تھوڑا بڑا ڈبہ دیو نا، جس سے اے سارا پیسی آؤ۔ اے تے کہہ رہے نا، انہاں کیا کری اوڑیا۔ انہاں جناب عالی پاپا، میں بولا، یہ مجھے اے برگراں نی انگلی مانجی ہے، تکو اے برگراں نی تکے انگلی مانجی ہے۔ اے ہن باقی سارا کوئی کھائی رہے تے اے ادھا ادھا برگر کھادا نے، تھوڑا تھوڑا تاں مڑی میں ہن پیک کرائی تے گھر ہی جلاں۔ تے بے تے گھر آرام نال کھانے رکھن یا کل کھائی سن، تاکہ ضائع نہ ہوئی جائے۔ اے گناہ آیا بہت بڑا۔ اس بارے اساں جیڑا ہے نا جناب عالی سارا تیار کری۔ اچھا جی، اساں الحمدللہ، اللہ نے فضل و کرم نے نال کھائی پی تے آئے ہاں۔ بچے بھی کھائی پی آئے۔ اے جناب ہن گڈی نے کول آئے تھے۔ تے ہن ہاں جی، مزہ آیا ہے؟ ٹھیک تھے، اچھے تھا ٹیسٹ؟ ہیں ہمرا؟ اچھا ٹیسٹ تھا؟ ٹھیک تھا؟ ٹھیک ٹیسٹ تھا؟ مزہ آ گیا ہے؟ یس۔ اچھا جی، بچے کی مزہ آئی آ تاں ماشاءاللہ، زبردست سا۔ تاں ہن انہاں اساں کی فرائیڈ جیڑا ہے نا، او پہلے اس بل وی لایا اس نے، تاں بعد ہی انہاں کی میں بایا کہ میں ہے، اے جناب عالی تساں نی طرفوں سا، جیڑے چپس نہیں ہونے، تساں نی طرفوں سے، تاں باقی جناب عالی اساں نی طرفوں سا۔ خیر، انہاں کوآپریٹ کری دا، تے برگر تے جیہڑے زنگر سے، زنگر برگر تے نال ونگز، انہاں نا بل پے کیتا، تے باقی چپس فری۔ تے ماشاءاللہ زبردست ٹیسٹ ہے انہاں نا۔ تے اچھی شاپ انہاں بنائی ہے، خوبصورت ہے اندروں۔ تے باقی زبردست قسم نا ماحول سا۔ تے اساں نا چینل ضرور سبسکرائب کریا اور بیل آئیکن کی بھی کلک کریا تاکہ لیٹسٹ ویڈیو سب تو پہلے پہنچ سکے۔ اوکے، اللہ حافظ۔